سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. ماسا ته هيء سڄي هيء پلاٽنگ گهمي آهي. اها هتو هيئن ويندي گول هيء سڄي پلاٽنگ. توجي آ؟ نه هن جو مالڪ منهنجي پاڙي ۾ ويٺو آ. رلائي رلائي ماري ٿي سڄي پلاٽنگ گهمائي ٿي مان سمجهيم شايد ماسات جي آ. بک سان ساهه وڃي ٿو ڪنهن هوٽل تي هل ماسات کي ماني ٻاني کارائي ڪڙائي کارائي. ڪڙائي پيسٽ ٿيل ٿي تو ڪڙائي کارائي. ها يار واقعي ٿيل ٿي. چپ ڪر او اهو ڏسين نه مارو يار ان کي اڄ چتي داڻو تون رڳو چپ رهڻو آ باقي ڪم منهنجو آ جيڪڏهن تو ڪڙائي کائڻي آ تون چپ ٺيڪ. کارائيندو سي آء ڪنجوس لڳي ٿو شڪل شڪل سان ڪنجوس لڳي ٿو. اري منهنجو ڪم آ نه تون هتي ها تون چپ رهه. نه مان تنهنجي وڏن جو نوڪر آهيان مون کي بيهاريو بيٺو آهين يڪي جلدي اچڻ جي ڪر جلدي ها جلدي آ. اسلام عليڪم مٺو سنگت ڪهڙا حال آهن. وعليڪم السلام سجاد مکڻي ٺيڪ. اڙي مٺو هتي ڪنهن جي انتظار ۾ بيٺو آن ڇتو لڳو پيو آن. يار همراهه ڏين پيسا هتي بيهاريو بيٺو آهيان انتظار ۾ يڪي بيٺو آنس تان ڪاڏي نڪتا آهو. مٺو ماسات آيو آ ڳوٺئون مهمان ٿي ماسات کي ڪڙائي کائڻي آ وڃون پيا هوٽل تي. مانکي به ڪڙائي کارايو نه پو. بل تون ڀريندين. نه تون ڀرجانء نه ماسات جي ڪري. هيڏي آء ليسوڙا بل مان ڀريان وڏو هوشيار آهين يار مهانگائي جو دور آ ڇهه ست سئو روپيا ڪڙهائي جو بل لڳو پيو آ مان ڀريان هاڻي هن ڪر توکي کائڻي آ ڪڙهائي. ها ادا مان کارائڻي آ. هاڻي ڳالهه ٻڌ پاڻ ٻئي هڪڙي گيم ٿا کيڏون هي آ ماسات منهنجو آهي مهمان هن کي تون ڇڏ پاڻ ٻئي هڪڙي گيم کيڏون ٿا ته ان گيم ۾ تون مون کي هارايو آهين ڪڙهائي منهنجو پيء به توکي کارائيندو جيڪڏهن تون هارايو آهين ڪڙهائي اسان کي تون کارائيندين. ٺيڪ آ. فيصلو ماسات ڪندو. ماسات الله لڳي ڪجانء. فيصلو الله لڳي ٿيندو. پهرين توهان شرط جا پئسا هتي رکو ڇو جو هي متان مان کي لڳي ٿو ڦري نه وڃي. ها اها تنهنجي ڳالهه صحيح آ متان مان به ڦري وڃان. تون به ڦري وڃين. ڪهڙي خبر ابا ڏيس مال ڏيس جمع ڪرائس. ها ڏيس ڏيس ابا هي وٺ. هي وٺ ٺيڪ آ ٺيڪ آ ڀا هاڻي ڀا گيم آ ڪيئن هاڻي هي سائين بسڪوٽ آهن ورتا مون ننڍڙي جي لاء هاڻي هي بسڪوٽ مان رکيم هي ٽوپي به ان بسڪوٽ جي مٿو رکيم هاڻي ان ٽوپي کي هٿ لائڻ کان مان ڇا ته بک لڳي هڪڙو هڪڙو کائيندم هل ڀيڙ آهي بابا بکيو هي بنگالي الله ڪاڏو کڻي آيو آهين هاڻي ٻڌ، هي بسڪوٽ رکيم هن جي مٿئون يا ٽوپي رکيم. هن ٽوپي کي هٿ لائڻ کان بغير هڪڙو بسڪوٽ مان کائي ڏيکاريائين. سائين ڀلا توکي جن ته نه آهن؟ ڀلي ڇا به آهن مان کي مانجي مرضي آ. جادو آ، جادو آ. هل ٺيڪ آ. هاڻي هن ٽوپي کي هٿ لائڻ کان بغير مان بسڪوٽ کائي ويو مان ڪڙائي تون کارائيندين. ٺيڪ آ. ٺيڪ آ. انتر منتر جادو جنتر شو ٽوپي مٿي ڪر ٽوپي مٿي ڪر. ماسا ته تون نه تون نه هي کڻي ٽوپي مٿي ڪر مٿي ڪر اي نه نه اي کوٽا ني اي ڇا جون کوٽا کٽيو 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 ماسات کٽيو ماسات کٽيو نه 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 کوٽا بابا نه نه ڪيئن کوٽا ڪيئن چريو آهين مار ڏينداسين ڪا کرا ته مان ته پيء به کارائي فراڊي آ ڪو فراڊي ڀيڻ هل سنگت اميد ڪيان ٿو هي منهنجو وڊيو اوهان کي ضرور پسند آيو هوندو اگر پسند آيو آ چينل کي سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.